الله لكم يا أهل القلوب الجريحة، تضربكم الدنيا من يسار ويمين، فيكم تعب ما حد قدر يستبيحه، ما ودكم يدرون حتى القريبين، تبينون نفوسكم مستريحة وتمثلون الدور بينكم قويين، وانتم بكم شيء عسى الله يزيحه، جبال هم وراكسه بالشرايين، قلوبكم من كثر ما هي صريحة ألف رحلوا واللي بقى واحد اثنين، وعيونكم لصار موقف فضيحة، تدمع من الفرقة على فراق غالين، وتدمع على الطيب لو أعلن مطيحة، وعلى اليتامى والضعوف المساكين. دايم تمنون الحياة الفسيحة، لكن تشوفون الكدر شيء روتين، معاندين أقصى الظروف الكليحة، ومأملين النفس دايم البعدين. ما هو زمنكم واقبلوها نصيحة، هذا الزمن ما هو زمان الوفيين، هذا زمان أهل الوجيه القبيحة. إما أهل التطبيل ولا أبو وجهين، سباق للمتردية والنطيحة، همتهم الدنيا ولا همهم دين، عيب نحط أهل المبادئ الصحيحة مع شلة اللي ما يسوون فلسين، وعيب نحط أهل اليدين الشحيحة في صف واحد مع يدين الكريمين، وعيب نمدح من يدور مديحة، المدح يزهى من يفك المساجين. يا لادمي ما فيه نفس مريحة، وترى البشر ما هم من الهم خالين، وترى الختامية عسى الله يبيحه، الكفن ما له جيب والقبر مترين.